السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ببلو اور میں ہاں تہاݙا ببلو۔ کیا حال ہے؟ طبیعت کیویں ہے ور؟ چلو چلو چلو، شاباش، چلو۔ ویور ایݙو کھڑن میݙے کتے، سردی ہے تے زیادہ۔ جانور ہن، بے جان ہن، ول میں کہ چلو انہاں کوں ذرا نا، اے ݙیکھو، روٹی کوئی سٹ ݙیواں۔ چلو، سردی بہت زیادہ ہے، سردی دے وچ چلو روٹی کھا گھنسن، اتنی سردی نہیں لڳدی۔ اڄ سئیں ساݙے کولوں تقریباً کوئی ݙوجھی تریجھی ݙینہوار ہے، سردی ہے بہت زیادہ، ٹھنڈ ہے۔ ݙیکھو کوئی سورج وی کائنی، بالکل سورج کائنی، ݙیکھ گھنو۔ دھند ہوندی ہے شدید دھند، ولا ٹھڈی ہوا، ایسی کوئی ہوا، پتہ نہیں سرد ہوائیں کتھوں آ ڳن، جیویں سائبیرین ہوائیں ہوندن ٹھڈیاں، تے او کوئی ہوائیں آ ڳن شدید۔ تے اے جیڑھا موسم ہے نا، کافی نقصان دہ ہے۔ ہݨ میں تہاکوں سمجھاواں کہ نقصان دہ کیوں ہے۔ نقصان دہ ایں ہے کہ ایں موسم دے وچ اے جیڑھی گندم کاشت تھئی پئی ہے، او گندم دی گروتھ نہیں تھیندی۔ گروتھ کیوں نہیں تھیندی؟ کیونکہ سورج the light تہاکوں پتہ ہے لازمی ہے، ہر فصل واسطے لازمی ہے۔ تو او جیڑھی لائٹ اوکوں نہیں پوندی، او گندم دی فصل پیلی تھیوݨ پئے ویندی ہے۔ او اگر مطلب ہے او سورج نکل آوے تو اوندی او سورج دی، اللہ تعالیٰ نے ایک ایسا سسٹم رکھے کہ او اوندے وچ او فصل ایہو تھی ویندی ہے۔ اگر سورج نہ نکلے تو پریشانی تھی ویندی ہے۔ اوں کولوں ہٹ کے وی مطلب ہے دھند کافی ساری رکاوٹ ہے کافی چیزیں دے وچ۔ کم روزی روٹی دے حوالے نال او طبقہ جیڑھا مزدور طبقہ ہے، کم تے ویندن، انہاں کوں وی اے چیزاں دی رکاوٹ ہے، کیونکہ موسم رکاوٹ کریندے، شدید سردی ہووے یا شدید گرمی ہووے، تے اے چیزاں جیڑھا نا کافی او تھیندن۔ تے ݙو ترے ݙینہہ کولوں اے مسئلہ چلدا پئے، کݙاہیں بندہ ونڄ نہیں سڳدا۔ کوئی گھر دے سودے گھنݨے ہن، میں ڳیاں سر موٹر سائیکل تے، او میں گھدن تے اتنی سردی ٹھڈ لڳی ہے، ہتھ ٹھڈے یخ تھی ویندن۔ تے بس میں واپس آوݨ دی کیتی ہے۔ ہݨ آ کے میں سارا، کیونکہ دیہات اچ گھر ہے، تے اتھاں آ کے چلھ تے ٻہہ کے، کاٹھیاں لا کے تے ٻہہ ڳیا کہ سردی ہے۔ چلو میں کہ دوستاں کوں، ویور ساریاں کوں میں سلام کر گھناں، ہیلو ہیلو کر گھناں، انہاں دی خیر خیریت پچھ گھناں۔ اپݨی خیر خیریت ݙسی کرو، کمنٹ وی کیتا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ میݙے یار چینل کوں تساں سبسکرائب کیوں نہیں وے کریندے؟ ݙسو، ݙسو کیوں نہیں وے کریندے؟ کیا میں تہاݙا بھرا کائنی؟ میں تہاݙا سڄݨ کائنی؟ کرو یار، کرو، لائک کرو، بس ٻئی ڳالھ ہی کائنی۔ اے سئیں ساݙا دیہات دا کچن، تہاکوں میں ݙکھالاں، اے ݙیکھو۔ بس لڳ پکائی پئے ہیں روٹی بھاڄی، ٹائم ہے اتوں ہݨ ایہو تھیوݨ والا۔ تساں میݙا سلام قبول کریسو۔ میݙی ولا اوہا دعا کہ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو، فٹ رہو۔ بس لائک کریسو تے سبسکرائب کریسو۔ اللہ حافظ۔